جي ايم سيد جي 200 روپيا ڪڍي وري 200 روپيا ڏنائين، متان توکي ضرور. عمل گهٽ ۾ گهٽ تو جامي ڇاڇر ڏئي ٿو، توکي الائي ڪيترا پئسا ملندا. ايف I R ۽ ٿاڻي تي وڃي هڪڙي غريب کي ڇتي کي معنيٰ رد ڪرڻ. اها ڇوڪرو هتي جو هو، اهو 13 سال 14 سال جامي جي گهر ڪم ڪري آيو. جامي چانڊيي جي چوري ٿي آ، وڏو دانشور آ. صحيح هو نه چڱا چڱا ڪن چڱايون مدايون مدن، جو وڙ جڙي جن سان سو وڙ سي ڪن. جامي چانڊيو وڏو پڙهيل لکيل ماڻهو آ. هڪڙي معصوم ٻار کان ڪا غلطي ٿي وڃي ٿي ته هاڻي انهي کي چڱو آ ته آئون وڌيڪ ڪونه ٿو ڳالهائي سگهان ڪنهن کي، پر هڪ توهان کي مان وڏا ماڻهو ڪيئن ٿيندا آهن؟ جي ايم سيد جي زور ڏنا پئي همراهه انهي جيب منجهان سائين کي ٿوري ننڊ هئي، 200 روپيا ڪڍي هڪڙي ڪارڪن کڻي ويا ۽ سائين کي سار هئي ۽ سائين جڏهن جاڳيو. ٻئي ڏينهن جڏهن ڪارڪن موڪلائڻ لڳا تڏهن انهي ماڻهوء کي وري 200 روپيا ڏنائين، چي ابا متان توکي ضرورت هجي. انهي جي ڪري معنيٰ ان کي ائين ڪونه چيائين ته تو چوري ڇو ڪئي يا مون هيئن سنڀالي ورتو، ائين ڪونه چيائين. اها اٿئي هڪ اخلاقي ڳالهه. اهو به ته ماڻهو هو نه. ان جو رستو اختيار ڪرڻ اهو هو ته ڀائي اسان هن کي اهڙو سمجهايون جو آئيندي هو اهڙو عمل نه ڪري. باقي ايف I R ۽ ٿاڻي تي وڃي هڪڙي غريب کي ٻڌاء تون هيڏو سڄو ماڻهو ائين هڪڙو ليڪچر ڏئي ٿو توکي الائي ڪيترا پئسا ملندا. ان ۾ ٿريء جيڪڏهن چوري هڪڙي ڪئي به سهي. وري مڃون ٿا ته ڪئي به هوندي ته اهو عمل گهٽ ۾ گهٽ تو جامي چانڊيي کي نه جڳائي. صحيح. تڏهن چون ٿا نه جيڪڏهن هڪڙو عمل ساڳي جمن دربدر ڪري پيو ۽ هڪڙو جيڪڏهن ٻيو ماڻهو مون کي سامهون گار ڏني، هن به گار ڏني، مون به گار ڏني، پوء هن ۾ پاڻ ۾ فرق ڪونه رهيو. صحيح. انهي سان انهن ٿاڻن ۽ انهن جيلن سان جيڪڏهن ماڻهو سڌري وڃن ها ته پوء هي ايترا ڪرائيم اوهان وٽ ڪونه ٿين ٿا. گهٽ ۾ گهٽ جامي کي اها خبر پوي. اسان جو معزز دوست آهي ۽ پڙهيل لکيل ماڻهو آهي، ايتري گهرائي پنهنجي ڪانهي ۽ اسان جو پنهنجو ڇوڪرو هتي جو اهو 13 سال 14 سال جامي جي گهر ڪم ڪري آيو. اسان جو عبدالعزيز آهي، ڪم ڪندو رهيو ۽ هينئر هو ڇڏي آيو اتان. هن ڪڏهن اهڙي ڪونه ٿي وڃي ڪري جامي پاڻ اسان جي عزت ڪندو آهي، ائين ڪونه ٿيو. پر هاڻ ڳالهه آهي ته گهٽ وڌ ڳالهائڻ وارو جيڪو توهان معاملو چئو ٿا نه، هاڻي اهو ڪو وڏيري ۽ هڪڙي مفڪر ۾ فرق هئڻ کپي. وڏيرو ٻيو ڇا ڪندو آهي؟ گاري ئي ڏيندو آهي نه. مفڪر به جيڪڏهن اٿي گاري ڏي، اهي لازمي چوندا ته ڀائي جي ايم سيد ايندو هو فلاڻا ڏيندا هئا، اهي ساڳي جواب ۾ چوندا، پر آئون مڃيان ٿو اهي شيون ته هونديون، پر هو طريقو ئي ٻيو هو، هي طريقو ٻيو آهي. هڪڙي ماڻهوء جي فرد جي ڪري. معنيٰ رد ڪرڻ اها آهي سٺي شيء ناهي اسان کي سمجهه باقي پيا لکندا پاڻ هڪڙي انهي کي ڳالهه ٻڌايان ٿو اوهين ڀلي ڪيترو به اها تنقيد ڪرو آئون نه ڪو فيس بڪ پڙهان نه ڪو اوهان جون ويب سائيٽون ڏسان جيڪو ڪندا اوهان اسين چوندا سڀ مڙئي مون ڏي هوتن ڏي ۾ هڪڙي.